الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رحمة للعالمين، والعاقبة للمتقين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العلي العظيم، وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ एक अरब के आदमी ने बोल बाला कर दिया, खाक के जर्रों को हमदो से सुरैया कर दिया। खुद न थे जो राह पर औरों के हादी बन गए, क्या शान थी कि जिसने मुर्दों को मसीहा कर दिया। ईसा के मोजिज़ों ने कई मुर्दे जिला दिए हैं, और मेरे मुस्तफ़ा के मोजिज़ों ने कई ईसा बना दिए हैं। हम्द सलात खां बाद निहायती वाजिबुल एहतराम उलमा किराम, हुफ़ाज़ किराम व सामईन हज़रात, अल्लाह तबारक व तआला जे पाक कलाम जी हिक नंढड़ी सूरत मुबारका अवां प्यारी जमात जी ख़िदमत में मूं तिलावत करण जो शरफ़ हासिल कयो आहे। दुआ फरमाईंदा त अल्लाह तबारक व तआला पंहिंजे प्यारे मिठे महबूब जे मुहाबे मूंखे मज़कूरा सूर मुबारका जो तर्जुमो ऐं चंद ॻाल्हियूं अवां जी ख़िदमत में अर्ज़ रखण जी अल्लाह साईं मूंखे तौफ़ीक़ नसीब फरमाए। ॿुधी करे उन जे मथां तव्हांखे ऐं मूंखे अल्लाह ताला अमल करण जी तौफ़ीक़ अता फरमाए। वमा तौफ़ीक़ी इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। बिरादरान इस्लाम, वज़ीज़ान मिल्लत, अवां सॼी जमात ऐं सॼे शहर जी अवाम अहले सुन्नत मुबारकबाद जे लाइक़ आहियो, जिन नबी दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम जे मिठड़े यारनि जो जश्न मल्हायो आहे। मूंखे हिकिड़ी हींअर ॻाल्हि यादि पई अचे, असांजे हिन शहर जो, हिन ज़िले जो मुफ़्ती ऐं मुबल्लिग, असां सभिनी मुकर्ररनि जो उस्ताद साईं हाजी दोस्त मोहम्मद बुलबुल सिंध रहमतुल्लाह अलैह, जिन जो जलसो हो कराची शहर में मेमण ॻोठ जे तरफ़ खुलफ़ाए राशिदीन कॉन्फ्रेंस हुजे, जीअं अॼोको जलसो आहे। त हिकिड़ो शख़्स पियो ॿुधाए त राति जो ख़्वाब में पियो ॾिसां त चारई यार उन जलसे जे तरफ़ वञनि था पिया। मूं पुछा कई त केॾांहुं पिया वञो, चवंदो मौलवी दोस्त मोहम्मद बुलबुल सिंध असांजो शान बयानु कंदो, उन में शिरकत जे लाइ वञी रहिया। الحمد لله اسان ۽ توهان به اها ئي محبت واري بتي ٻاري آ. الله تعالي شل پنهنجي درٻار ۾ قبول ۽ منظور فرمائي. لائق مبارڪن سائين حافظ بدرالدين صاحب جن مدظله العالي دامت برڪاتهم العاليه ۽ ٻيا علماء ڪرام ۽ حفاظ جن جي ڪوششن سان اوهان جي تعاون سان هيڏو سارو جشن تيار ٿيو آ. انشاء الله تعالي مديني واري سائين جون هن محفل جي مٿان نظرون آهن. اسان ۽ توهان محبوب مٺي جي نظر کان لڪيل ڇپيل نه آهيون. اسان جو عقيدو آ ته اسان کي هن وقت به نبي پاڪ صلي الله عليه وسلم ڏسي رهيا آهن. ابا ڏسي رهيا آهن سائين. اوهان جي علاقي اپر سنڌ جو سلطان الاولياء ثاني مخدوم پنهل رحمة الله عليه. مخدوم اول پير محمد زمان بدين وارا جيڪي سلطان الاولياء جي لقب سان مشهور آهن ۽ سلطان الاولياء ثاني پير مخدوم محمد پنهل رحمة الله عليه جن. سائين جن جو هڪڙو مريد رڻ ڪڇ کان ديدار جي لاء پئي آيو. مرشد جو ديدار به عبادت آهي ۽ مرشد جي ڪامل مرشد جي ديدار سان انسان جو ٻيڙو پار ٿيندو آهي. سلطان العارفين سخي سلطان باهو رحمة الله عليه جو عقيدو ٻڌ. فرمائي ٿو اي تن ميرا. چشما هووي مين مرشد ويکنا رجان. هو لولو دے مدے لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجاں۔ هو اتنا ڏٺيا مينون صبر نه آوي، هور ڪٿي ول ڀڄان. هو مرشد دا ديدار ہے باهو، مينون لک ڪروڙان حجان. هو فرمائن ٿا، ڪامل مرشد جو ديدار لکن حجن جيترو ئي آهي. رڻ ڪڇ کان مريد نڪتو، ڳالهه پيو ٻڌايان عقيدي جي ته محبوب ڪريم ڏسي رهيو آهي. رڻ ڪڇ کان پيو اچي، رستي ۾ ڏٺائين ته سون جو ٽڪرو پيو آهي. ابا ڇا پيو آهي؟ سون جو ٽڪرو. اسان کي رپيو شل نه نظر اچي وڃي رستي تي. سوچيائين ته پڇا ته مون ڪانه ڪئي آ ته رستي تي پيل شيء کڻجي يا نه کڻجي، ڪيئن ڪجي؟ پر ان سان به نفس هيو. ڏٺائين ته مسئلو جيستائين پڇي ايندس تيستائين ڪو همراهه هڙپ ڪري ويندو. مينهن جو ڇيڻ پيو هو سو کڻي ان جي مٿان ڏنائين. چيڻ ڍڪي ٿو ڇڏيان، واپسي ۾ سائين جن کان مسئلو پڇي پوء اچي کڻندس. جي اجازت ملي ته کڻندس، نه ته ڇيڻ هٽائي ڇڏيندس، پوء جنهن جو هوندو سو کڻي ويندو. آيا سائين جن جي دربار ۾. رات جو پهتا، سائين جن ويٺا ها. محفل جڏهن برخاست ٿي ته هٽي ويجهو ٿيو، عرض ڪيائين، قبلا هڪڙو مسئلو آ، مون کي سمجهايو. سائين جن فرمايو، ٻڌاء. چيسين، رستي تي ڪا شيء پئي هجي، اها کڻجي يا نه؟ سائين فرمايو، اهو بعد ۾ پڇجي، ٻيو مسئلو جيڪو آهي ضروري سو پڇ. چيسين، سو وري ڪهڙو؟ چي، اهو پڇڻ ڇو ڀليو آهين ته ان جي مٿان ڇيڻ رکڻ جائز آهي يا نه؟ ڪٿي رڻ ڪڇ، ڪٿي ميهڙ شريف. اتان کان سائين ڏسن ٿا پيا، منهنجو مريد ڇو ان جي مٿان ڇيڻ رکي رهيو آ؟ او منهنجا پيارا دوستو! چاهي تو اشارو سي اپني ڪايا هي پلٽ the دنيا ڪي. अरे ये शान है खिदमतगारों की, सरदार का आलम क्या होगा। ये शान है खिदमतगारों की, सरदार का आलम क्या होगा। और जिस वक्त थे उनकी खिदमत में अबू बकर, उमर, उस्मान, अली, उस वक्त रसूल अकरम के दरबार का आलम क्या होगा। मख़दूम पुनल महबूब जे ग़ुलामनि जो ग़ुलाम, जेकॾहिं मुंहिंजा प्यारा सिंध में रही रण कच्छ में मुरीद जी हरकत खे ॾिसी सघे थो त मदीने खां महबूब करीम हिन जश्न खे, असांजी मोहबत खे बि ॾिसी सघनि था। सलात मुंहिंजे प्यारे हबीब ते। اللهم صل على سيدنا ومولانا وشفيعنا محمد وآله وأصحابه أجمعين। दोस्तो बुज़ुर्गो, अल्लाह जा महबूब बतरीक़े औला असां सभिनी खे ॾिसी रहिया आहिनि। जंहिं जॻह ते जाथे बि असां को बि कमु कंदा आहियूं, अल्लाह जा महबूब असांखे गुंबद ख़िदरा मां ॾिसी रहंदा आहिनि, ॾिसंदा पिया आहिनि। महबूब जो ग़ुलामनि जा शान। अल्लामा यूसुफ नबहानी रहमतुल्लाह अलैह जामे करामात औलिया जी जिल्द नंबर पहिरीं जे अंदर हज़रत इब्राहिम तमीमी रहमतुल्लाह अलैह जो को वाक़ियो नक़ल फरमायो आहे। पाण लिखनि था पिया अल्लामा यूसुफ नबहानी रहमतुल्लाह अलैह उहो फ़लस्तीन जो आलिम ऐं मुजाहिद अहले सुन्नत गुज़रियो आहे। जॾहिं हरम पाक में दाख़िल थिया हुआ हज करण जे लाइ त मग़रब जी नमाज़ जो टाइम हो, पाण पोईं सफ़ में वेठा हुआ, तकबीर लॻण वारी हुई, ओचितो ग़ैब खां हथ ज़ाहिर थियो ऐं जेको हरम पाक जो इमाम हो उनखे ॿाह मां झले पाण फरमाए हटी पोइते थी, मुसल्ले जो हक़दार पोयां अची चुको आहे। पोइ जेतिरे ताईं अल्लामा यूसुफ नबहानी मक्कतुल मुकर्रमा में रहिया, इमामत जा फराइज़ अंजाम ॾींदा रहिया, उहो वक़्त जो मुजद्दिद थो पंहिंजे किताब जामे करामात औलिया में लिखे, हज़रत इब्राहिम तमीमी तबलीग कंदे कंदे हिकिड़े राहिब खाने खां अची मटियो आहे, जिते ईसाइयुनि जो वॾो इमाम आहे, पीर आहे, उहो वेठो आहे। पाण उनखे अची मुहम्मदी दीन जो पैगाम ॿुधायो। पाण फरमायूं इहे छॾे ॾे, मुहम्मदी दीन में हली आ, ॿेड़ो ई पार थी वेंदो। तॾहिं उहो चवणु लॻो, ऐ इब्राहिम तमीमी, तूं मूंखे हज़रत ईसा अलैहिस्सलाम वारे दीन खां तूं हटाए, मुंहिंजी ॿुध ॻाल्हि, हज़रत ईसा अलैहिस्सलाम अल्लाह जो पैगम्बर थी गुज़रियो आहे, जो 40 रातियुनि ताईं, 40 ॾींहंनि ताईं न खाधई न पीतई, पोइ बि हयात रहियो। तुंहिंजे महबूब मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे बारे में का अहिड़ी ॻाल्हि ॿुधाईंदे जो 40 ॾींहं न खाधई हुजे, 40 ॾींहं न पीतई हुजे, पाणी मानी बंदि हुजे, हयात रहियो हुजे, अहिड़ी का ॻाल्हि तूं मूंखे ॿुधाईंदे दलाल सां? हज़रत इब्राहिम तमीमी रहमतुल्लाह अलैह फरमायो, ओ ईसाइयुनि जा इमाम, ख़बरदार तूं मुंहिंजे महबूब जी ॻाल्हि न कर। तूं चवीं थो ईसा अलैहिस्सलाम 40 ॾिहाड़ा 40 रातियूं खाइण पीअण खां बग़ैर ज़िंदा रहियो। मूंखे रब करीम जो कसम आहे, बंदि कमरे में इब्राहिम तमीमी खे बंदि करे छॾ, 40 ॾिहाड़ा पाणी न ॾे, 40 ॾिहाड़ा मानी न ॾे। जेकॾहिं मुहम्मदी ग़ुलाम ज़िंदा रहियो पोइ सम्झी वञिजांइ त जंहिंजो ग़ुलाम जो कमाल इहो आहे, हुनजे हबीब जो कमाल छा हूंदो। हज़रत इब्राहिम तमीमी रहमतुल्लाह अलैह शर्त लॻी वियो आहे, बंदि कमरे में बंदि कयो वियो आहे, तालो हयो वियो आहे। हिकु ॾींहुं गुज़री वियो, राति गुज़री वई, ॿियो ॾिहाड़ो गुज़री वियो, टियों ॾिहाड़ो गुज़री वियो, 40 ॾिहाड़ा मुकमल थिया। दरवाज़ो खोलनि था पिया, हज़रत इब्राहिम तमीमी अल्लाह जी नमाज़ पढ़ी रहियो आहे। वल्लज़ीन यबीतून लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। हिताए घोट रहमतुल्लाह अलैह फरमायो, तन तस्बीह मन मणियो, दिल दंबूरो जन, तंदू से कल्ब जूं वहदत सुर वजन, वहदहू ला शरीक लहू, इहो राग रगन, पो सुताई सुहन, निंद इबादत जन जी। अल्लाह जो नेक बानू बे नमाज़ जे अंदरि बीठो आहे, सलाम फेरे थो। ईसाई हैरान आहे, ईसाइयुनि जो इमाम मुतहय्यर आहे, ही छा ॻाल्हि आहे? पाण फरमाए, इब्राहिम तमीमी फरमाइण लॻा, दरवाज़ो न खोलियो, अरे 40 ॾिहाड़ा तव्हांजे नबी खाधो पीतो कोन हो, का ॻाल्हि न आहे, आउं 20 ॾिहाड़ा मोहम्मद मुस्तफ़ा जे तरफ़ खां वधाईंदुसि। ڀلي 60 ڏهاڙا ٿي وڃن، مون کي اڃا پاڻي جي ضرورت ناهي، مانيء جي ضرورت ناهي. 60 ڏهاڙا ابراهيم تميمي نه کاڌو آ نه پيتو آ، منهنجا پيارا، ۽ ان جي چهري تي ڪو ڏٻرائي جو آثار به ناهي، ڪو منهنجا پيارا ڪمزوري جو نشان به نه آيو آهي. تڏهن پاڻ مرڪي فرمايو، اري عيسائي! تنهنجي عيسيٰ عليه السلام جي شان کي سلام ٿو ڪيان. آئون حضرت عيسيٰ عليه السلام کي مڃان ٿو، پر منهنجي پياري محبوب جي شان کي سڃاڻ، جنهن جي غلام جو اهو ڪمال آ، ان جي حبيب جو ڪمال ڇا هوندو؟ او منهنجا پيارا، اسان توهان جي حبيب شان وارو آهي. اسان جو مٺو محبوب شان وارو آ. اصحاب سڳورا چارئي يار جيڪڏهن شان وارا آهن ته منهنجي حبيب جي ڪري شان وارا. منهنجي حبيب جا سڀئي صحابه شان وارا. ابا سڀئي صحابه شان وارا. رب ڪريم جو قسم آ محبوب ڪريم جي سڀني صحابن ۾ گهٽ درجي وارو علماء ڪرام ويٺا آهن ته وحشي صحابي حضرت حمزي جو قاتل آ. گهٽ ۾ گهٽ درجو ان جو آ. ايمان آندئين پر حضرت حمزي کي شهيد ڪرڻ جي خاطر ان کي گهٽ درجو ڏنو ويو آ. دنيا جا سڀئي غوث هڪڙي پاسي وحشي ان کان پوء به مٿي آ. ڇو جو محبوب ڪريم جو ديدار نصيب ٿيو آ. سهڻي حبيب کي اکين سان ڏٺو آ. منهنجا پيارا ائين نه ته جنگون وڙهيا، روزا رکيون. ڪنهن به صحابي جي باري ۾ ائين نه ٿو اچي ته انهن چاليهن سالن تائين هڪڙي عشاء واري وضوء ۾ فجر جي نماز پڙهي. پر غوث پاڪ جي حالات زندگي پڙهو، امام اعظم جي حالات زندگي پڙهو، چاليهن سالن تائين عشاء واري وضوء ۾ فجر جي نماز پڙهايو آ، صحابي جي باري ۾ نه، ليڪن صحابه سڀني ولين کان شان ۾ مٿي آهن. ڇا جي ڪري جو محبوب جو ديدار نصيب ٿيو آ. حبيب جو ديدار، نبي پاڪ صلي الله عليه وسلم اچن ٿا پيا، هڪڙو گهوڙي تي ڪافر چڙهيو پيو اچي، حبيبن فرمايو، ڪلمو پڙهه مسلمان ٿي. عرض ڪرڻ لڳو، يا رسول الله ڪلمو پڙهان ته جنت جي ضمانت ڏيندؤ؟ منهنجي حبيب فرمايو، اسان ويٺا ئي ان ڳالهه جي لاء آهيون، تون آ ته سهي، ڏس ته جنت ملي ٿي نه يا نٿي ملي. ڪلمو پڙهي گهوڙي تي ڪلمو پڙهي مسلمان ٿيو، اڃا غسل نه ڪئي آ، نماز جو سجدو نصيب نه ٿيو آ، ڪپڙو ڪونه لاٿئي آ، هاڻي لٿو آ، محبوب ڪريم سان هٿ ملايان، محبوب ڪريم جو ڀي استقبال ڪيان، گهوڙي تي ڪلمو پڙهيو اٿئي، هيٺ لٿو آ، قسمت ڪا لکا ڪڀي ٽل نهين سڪتا، خدا ڪي سامني ڪسي ڪا زور چل نهين سڪتا. گهوڙي تان جو هيٺ لٿو، هڪڙو پير رڪاب ۾ آ، گهوڙي منهنجا پيارا ٽها کاڌو آ، ٻيو پير رڪاب ۾ ڦاسي پيو آ، رڪابن ۾ ڦاسي گهوڙي جي پيرن هيٺان اچي ويو آ، لتاڙجي ويو آ، ان جو روح پرواز ٿي ويو. منهنجا پيارا دوست! تاريخ گواهه ۽ حديث پاڪ آهي، محبوبن سڏ ڪيا آهن، او منهنجا اصحابو اچو، جنهن کي جنتي ڏسڻو آ، سو زمين تي ليٽيو پيو اٿو. اڃا سجدو به نه ڪئي آ، اڃا غسل به ڪونه لاٿئي آ، اڃا ڪپڙا به ڪونه بدلي ڪئي آ، اڃا هڪ دفعو درود به ڪونه پڙهي آ، صرف لولاڪ لما جي شهنشاهه جي نوراني چهري تي نگاهه پئي آ. بول فرمايو، منهنجي چهري کي ڏسي ڇڏيائين، جهنم جي باهه حرام ٿي وئي. ابا هي چهرو به چهرو آ نه سائين. الله سائين شل خواب ۾ نصيب فرمائي. رب سائين شل سڀني کي زيارت نصيب فرمائي. تنهنجو حسن حبيب عجيب ڏسي تنهنجو حسن حبيب عجيب ڏسي حيران ٿيا لک مان رڳو ڪئي مست ٿيا مجذوب بنيا ڪئي مست ٿيا مجذوب بنيا او مستانه هزاري من رڳو تنهنجو حسن حبيب. او جن نور ڏٺا نقاب منجهان، سي ڪيئن نه روئن اٿي خواب منجهان. جن نور ڏٺا نقاب منجهان، سي ڪيئن نه روئن اٿي خواب منجهان. او وٺي درس برهه the باب منجهان، وٺي درس برهه the باب منجهان. او دربان هزاري من رڳو تنهنجو حسن حبيب. مولانا عبدالغفور همايوني رحمة الله عليه توهان جي علائقي جو بزرگ آ. منهنجا پيارا دوستو! پاڻ فرمائن ٿا، رات جو خواب، رات جو فتويٰ ويٺو لکان، اوچتو ننڊ جو جهوڪو آيو ته ڏسان مدرسي. مدني تاجدار جي ڪلهن مبارڪن ۾ دسترخوان آڻ ۽ اعلان پيا ڪن ته عاشقو اچو اوهان جي لاء دسترخوان وڇائي رهيو آهيان. ٻه ٽي گرهه هڻي وڃو. سائين فرمائن ٿا مون کي مومن سڏ ڪيو آ، خواب جو جهوٽو آ، اندر وڃي ويو آهيان، دسترخوان وڇايو پيو آ، سهڻو محبوب هلي ٿو پيو، محبوب ڪريم جي چهري تي نظر پئي آ ۽ قلم ڪڍيو مون چيو ههڙو ٻيو موقعو ملندو ئي ڪونه ڪو. ڏسي ۽ محبوب ڪريم جي شان ۾ شعر چوان. او تنهنجي زلف جي بند ڪمند وڌا، تنهنجي زلف جي بند ڪمند وڌا، حيران هزارين من رڳو تنهنجي شاهي دستر خوان مٿي، تنهنجي شاهي دستر خوان مٿي، او مهمان هزارين من رڳو تنهنجي زلف جي بند. ڪئي ابرو تيغ شهيد ڪيا. محبوب ڪريم جا ابرو مبارڪ ائين هئا جيئن تلوار. تلوار سان به ذبح ٿيندو آ. تلوار سان. ڪئي ابرو تيغ شهيد ڪيا، ڪئي ناز مزيد مريد ڪيا، او ري ناڻي ديد خريد ڪيا، ري ناڻي ديد خريد ڪيا، او مستان هزارين مان رڳو تنهنجي زلف جي بند. مفتي صاحب کي مون چيو ته قبلا محفل کي گرمايان آئون ٿو وڃون. سڀني جو ايمان کي تازو ٿو جو ڪيان، گرمائي تيار ٿو ڪريان، پوء اچي توهان هنن کي محبوب ڪريم جو شان ٻڌايو. او منهنجا پيارا دوستو! هي شعر نه سمجهو، بلڪه منهنجا پيارا عشق جون چڻگون اٿو. پڇڻو آهي ته خواجه مهر علي صاحب کان پڇ. هي ڪوئي مثل نه ميري جاني the, ڪوئي مثل نه ميري جاني the, او رب قسمان کاندا اي اودي چڙهدي جواني the, اودي چڙهدي جواني the. محبوب جيئن وڏا ٿيندا آهيا الله سائين جو فرمان لعمرڪ تنهنجي عمر جو قسم، تنهنجي جواني جو قسم. او رب قسمان کاندا اي اودي چڙهدي جواني the, اودي چڙهدي جواني the. ڪوئي پاڻي ڀر آئيان، ڪوئي پاڻي ڀر آئيان. چئي ٿو حاجي مڪي ٿا وڃن، ڪو پاڻي کنيو اچي، ڪو کجورا کنيو پيو اچي، ڪو رومال کنيو پيو اچي تبرڪ، ڪو ڪهڙي ڳالهه پيو ٻڌائي، پر پاڻ ٿا فرمائن اهي سڀ حج جا بهانا آهن، ڪعبي جو طواف بهانو آ، حجر اسود جي چمي بهانو آ، او پيارا دوستو صفا مروي جون ڍوڙون بهانا ۽ عرفات جي ميدان ۾ بيهڻ بهانو، اول الله تعاليٰ ارادو فرمايو ته محبوب ڪريم جو وطن ڏيکاريان. حبيب ڪريم جون ڳليون ڏيکاريان، ان بهاني منهنجي حبيب جو شهر ڏسي وڃن، منهنجي محبوب جو روضو ڏسي وڃن، منهنجي حبيب ڪريم جي مزار مبارڪ تي نظرون وجهي وڃن ته ڪل گناهه معاف ڪري ڇڏيان. او ڪوئي پاڻي ڀر آئيان، ڪوئي پاڻي ڀر آئيان، اري اي حج دا بهانا اي ويکڻ مائي دا گهر آئيان. او ويکڻ مائي دا گهر آئيان. هن مجلس جي باري ۾ سائين جن جو عقيدو ٻڌ. فرمائي ٿو يي محبوب دا ميلا هي. ميلا اوهان به گهڻا ڏٺا هوندا پر هن ميلن تان ڪل ميلا قربان. او يي محبوب دا ميلا هي، يي محبوب دا ميلا هي. سڀ چئو يي محبوب دا ميلا. يي محبوب دا ميلا هي، يي محبوب دا. هاڻي صاف صاف ڪٽر سنين وارو عقيدو ٻڌ اڳيان ڇا ٿو چوي. محفل نون سجائي رکڻا اودي آوڻ دا ويلا هي، او محفل نون سجائي رکڻا اودي آوڻ دا ويلا هي، اودي آوڻ دا ويلا هي، اودي آوڻ دا ويلا. ڪران گل ڪي خزيني the. ان جي سخا تان قربان. او ڪران گل ڪي. ڪريم هڪڙو صحابي موڪليو آ، او صحابي وڃ، توکي پئسن جي ضرورت آ ته عثمان غنيء جي دروازي تي هليو وڃ. منهنجا پيارا دوستو! الله جو نالو وڃي وٺ ته توکي ڏيندو. آيو، حضرت عثمان غني ڪجهه پئسا ڏنا، پر اڃا ضرورت پوري ڪانه ٿي آ. وري محبوب جي درٻار ۾ آيو آ، قبلا! اڃا به ضرورت آ. منهنجي حبيب فرمايو، وري عثمان غنيء جي دروازي تي وڃ. عرض ڪيائين، يا رسول الله! هاڻي حياء ٿو اچي، شرم ٿو اچي، هڪ دفعو وٺي آيو آهيان، وري ٻيو دفعو ڪيئن وڃان؟ منهنجي حبيب ڪريم فرمايو، پهرين الله جي نالي وٺي آيو ۽ هاڻي الله جي حبيب جي نالي وٺي آ. آيو عثمان غني جي درٻار ۾، قبلا! پهرين وٺي ويو آهيان پر الله جي واسطي سان، الله جي نالي، هاڻي دلبر مديني واري سائين جو صدقو ڏي. محبوب جو محابي ڏي حضرت عثمان غني گهر هليو ويو ۽ چاٻين جو گڇو کڻي آيو، هٿ ۾ ڏنائين، فرمائين، هي سڀئي خزانا تنهنجا آهن، جيڪو وڻئي سو مديني واري جي نالي تي کڻي وڃ. چاٻيون رکيون، صحابي حيران پريشان آ، الله کان ڪم ٽپائي ڇڏيو عثمان، الله جي نالي تي ٿورڙو، مديني واري سائين جي نالي تي سڄا خزانا، اي عثمان غني! تون ٻڌاء ته سهي مسئلو سمجهاء، ڇا ڀلا تون الله کان مديني واري سائين کي مٿي ٿو سمجهين؟ عثمان غني فرمايو، نه، الله جي ذات مٿي آ، پر ڳالهه توکي سمجهايان، مسئلو توکي سمجهايان، عثمان کي نماز ملي ته مديني واري جي در تان ملي آ، روزو مليو آ ته مديني واري در تان مليو آ، ايمان مليو آ ته مصطفيٰ جي صدقي مليو آ، حج مليا، زڪواتون، صدقا، خيرات، جو ڪجهه به عثمان کي مليو آ، آئون بت پرست هيس، زماني جاهليت ۾ ظالم هيس، سڀ صفتون هيون، مديني واري سائين جي دروازي تي پهتو آهيان، خدا مون کي غني به بنايو ته شهنشاهه به بنايو آ، اڄ تون ان جو نالو کڻي آيو آهين جنهن جي صدقي مون کي رب نوازيو آ، هاڻي آئون پاڻ حيران آهيان ته محبوب جي صدقي توکي ڪهڙي شيء ڏيان، خزانا ئي تنهنجي حوالي جيڪو وڻئي سو مصطفيٰ جي صدقي کڻي وڃ. محبوب جو قدر پڇ ته صحابن کان پڇ. تنهنجي حبيب جي دروازي جي عظمت انهي جي ڪري بابا مهر علي شاهه فرمايو. ساري دنيا کاندي اي خيرات مديني the. جو ڪجهه کائون ٿا سو سڀ مديني جي دروازي جو صدقو آ. آخر ۾ پاڻ عجيب ڳالهه ٻڌائين. فرمائي ٿو ڪوئي مثل نه ميري ڍولڻ the. ڳالهه ئي ختم. ڪوئي مثل نه ميري ڍولڻ the. اري چپ ڪر ميري علي اٿي جا نئين ٻولڻ the. اٿي جا نئين ٻولڻ the. اٿي جا نئين ٻولڻ the. ته منهنجا پيارا دوستو! صحابه ڪرام کي جو به مقام مليو آهي محبوب ڪريم جي ديدار جو صدقو آهي. نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي نوراني چهري مبارڪ جو صدقو آ، نظر پوندي وئي الله تعاليٰ ٻيڙو ئي پار فرمائي ڇڏيو. صلات منهنجي پياري حبيب تي. اللهم صل علي سيدنا ومولانا وشفيعنا محمد واله واصحابه اجمعين الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد. آهي سورت ننڍڙي، ڏسڻ ۾ ننڍڙي آ، قيامت تائين عالم ويهي تفسير لکن، قيامت قائم ٿي ويندي، سورت اخلاص جو تفسير ختم نه ٿيندو. آئون غمگين رهندو هوس امت جي معاملي ۾، الائي ڪهڙو حال ٿيندو، گنهگارن، ضعيفن، انهن جو ڪهڙو حال ٿيندو، روئندو رهندو هوس، پر جڏهن سورت قل هو الله لٿي تنهن کان پوء دل بهار ٿي وئي ته هاڻي الله سائين منهنجي امت کي عذاب نه ڪندو. ڇو ته محبوب فرمايو، هڪ دفعو جيڪو منهنجو امتي ان سورت کي ٿو پڙهي ته ڏهن سيپارن جو ثواب ان وقت ملي ٿو وڃيس. ٻيو دفعو ٿو پڙهي ته ويهن سيپارن جو ثواب، ٽيون دفعو ٿو پڙهي ته ٽيهن سيپارن جو ثواب گهر ويٺي ملي ٿو وڃي. پر منهنجي حبيب ڪريم فرمايو، جيڪو فرض نماز کان بعد هڪ دفعو سورت قل هو الله پڙهندو آ، قيامت جي ڏهاڙي 70 مسلمانن جي سفارت ڪري جنت ۾ وٺي ويندو. هر نماز کان بعد الله جو قرآن پڙهو، الله جي قرآن کي بند ڪري ڄارين ۾ نه رکو، جنهن جي مٿان گرد و غبار چڙهي ويو، مٽي چڙهي وئي وري کولي اسان ڏٺو به نه، الله جو قرآن ديدار جي لاء آيو آ، پڙهڻ جي لاء آيو آ، تلاوت جي لاء آيو آ، منهنجا پيارا دوستو عمل ڪرڻ جي لاء آيو آ، منهنجي سهڻي محبوب فرمايو، پڙهيل پڙهي پر جو نه پڙهي سگهيو سو به ديدار کان محروم نه رهي، صبح جي ٽيم، شام جي ٽيم، جڏهن موقعو ملي قرآن پاڪ کولي وري ڏسي، ڪلاڪ ڏسندو ته الله سائين ان ڪلاڪ جو عبادت جو ثواب عطا فرمائيندو. قرآن پاڪ جو ديدار الله جي عبادت آ. با قرآن جو ديدار. الله جي بات آ ۽ انهي ۾ سورت قل هو الله احد جو نرالو شان آ. الله تعالي شل اسان ۽ توهان کي پڙهڻ جي توفيق عطا فرمائي. منهنجي سهڻي محبوب انهي سورة قل هو الله جي اندر خلفاء راشدين جو شان موجود آ سو ٿو ڏيکاريان. نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم فرمائن ٿا پيا، حضرت عبدالله بن عباس رضي الله تعالٰي عنه حديث جو راوي آ، منهنجا پيارا دوستو پاڻ لکن ٿا پيا درة الناصحين جي اندر هي پوري حديث مڪمل موجود آ، محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم اصحابن سڳورن کي سڏيو آ، اچو منهنجا صحابو توهان کي معراج جي هڪڙي عجيب ڳالهه ٻڌايان. پروانا ڀڄندا آيا. جب شمع رسالت روشن هو ڪيون ڪر نه جلي پروانه دل جب رشڪ مسيحا آ جائي بيمار ڪا عالم ڪيا هوگا. سڀ ڀڄندا آيا، ويجها ٿيندا آيا، منهنجي سهڻي محبوب جي ارد گرد ٿي ويٺا، سهڻي محبوب هاڻي مختصر خطاب فرمايو، معراج مٿان. منهنجي سهڻي محبوب فرمايو، او منهنجا اصحابو! آئون جڏهن معراج پاڪ تي وڃي رهيو هوس، الله جي عرش عظيم تي پهتس، الله جو عرش عظيم 3,60,000 ٿنڀن جي مٿان قائم هيو. ابا گهڻا لک؟ 3,60,000 ٿنڀن جي مٿان قائم هو ۽ هڪڙي ٿنڀي کان ٻئي ٿنڀي تائين. ٽن لکن سالن جي مسافت جو پنڌ هيو ۽ هر ٿنڀي جي هيٺان 12,000 ميدان، هر ميدان جي اندر مون کي 80,000 الله جا ملائڪ ڏسڻ ۾ آيا. 80 80,000 ملائڪ مون ڏٺا. آئون ڏاڍو متعجب ٿي ويس. الله جي قدرت جي عظمت ڏسي ڪري حيران ٿي اتي ٿوري دير بيٺس. هوڏي هوڏي نهاريم ته اوچتو ٿورو ٿورو آواز آيو. ٽن ڌرين ته ڇا پيا پڙهن، بسم الله الرحمٰن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد اها سورت پيا پڙهن پر عجيب ڳالهه هي آ مون ڏٺي سورت پڙهي ڪري تنهن کان پوء وري ملائڪ دعا ويٺا گهرن يا الله اسان جيڪا سورت اخلاص پڙهي آ قل هو الله پڙهي آ ان سڄي قل هو الله جو ثواب مٺي محبوب جي ان امتي کي ڏي جنهن سورت اخلاص پڙهي هجي. اسان سڀني ملائڪن جي تلاوت جو ثواب ان مائيء کي ملي، ان مرد کي ملي، جنهن اڄوڪي ڏينهن، اڄوڪي ڏينهن تنهنجي قرآن جي سورت قل هو الله پڙهي هجي، ان کي اهو سڀ ثواب وڃي ملي. منهنجي محبوب فرمايو، منهنجي دل باغ بهار ٿي وئي. منهنجي امت جو شان ٻڌي ڪري. محبوب پنهنجي امت جي لاء ڪيترا خير خواهه هوندا ها، ڪيتري حب رکندا ها، محبت رکندا ها، انهي جي ڪري هڪ عاشق بيان فرمايو. نوح ڪو ڀي موج طوفان سي ڪنارا مل گيا حضرت موسيٰ ڪو لطف نظارا مل گيا الغرض هر ايڪ بيچاري ڪو چارا مل گيا اري هم غريبون ڪو مصطفيٰ ڪا سهارا مل گيا. هم غريبون ڪو مصطفيٰ ڪا سهارا مل گيا الله جي محبوب جي صدقي اسان جا ٻيڙا ئي پار ٿي ويا. او منهنجا پيارا ڀاء، منهنجي محبوب ڪريم فرمايو، سڀئي پيا چون، اي الله! اسان جي هن قل هو الله پڙهڻ جو ثواب ان امتيء کي، ان امتاڻيء کي ڏي، جيڪو اڄ محبوب ڪريم جي خوب امت منجهان قل هو الله پڙهي هجي. منهنجا پيارا دوستو محبوبن فرمايو منهنجي زبان مان نڪتو سبحان الله. اوهان به چئو سبحان الله. خبر اٿو سبحان الله جو شان ڇا آهي؟ محبوبن فرمايو منهنجو امتي هلندي ڦرندي ڪٿي به ويهي ڪا به متعجب خدا جي عظمت قدرت ڏسي چوي ٿو سبحان الله. الله تعاليٰ جي ذات بابرڪات ان کي 70 نيڪيون عطا فرمائي ڇڏيندو آهي. ابا سبحان الله چوڻ ۾ ڪا دير لڳي ٿي؟ ڪا به دير نه، صرف چوي ٿو سبحان الله ته 70 نيڪيون، 70 گناهه معاف ۽ 70 قيامت جي ڏهاڙي درجات بلند ٿي ويندا. صرف سبحان الله چوڻ سان. پر هي ته آهي رجب شريف جو مهينو، اڃا هڪ مهينو شعبان وارو تنهن کان پوء آهي رمضان مبارڪ جو مهينو، جنهن جي باري ۾ منهنجي حبيب فرمايو ته جيڪو رمضان شريف ۾ منهنجو امتي منهنجي امتياڻي هڪ دفعو سبحان الله چوي ٿو، الله تعاليٰ ان کي لک نيڪين جو عطا فرمائيندو آهي. پورو لک مشڪوة شريف جي پورو لک نيڪين جو ۽ پورو لک گناهن جو معاف ۽ لک درجا الله سائين بلند فرمائيندو آهي. وکر ڍيرئون ڍير، پر وهائيندل ويسرا، ڪن وهائي وس ڪيو، وکر وجهي وير، اري ڪن گهمندي ڪيو سير، وکر وڪامي ويو. رات پوي تي بي قدرانو، نيند پياري آوي، پر درد مندانو تانگهه سڄڻ جي ستيان جڳاوي. قدر وارا هليا ويا، سودو سستو لڳو پيو آ. منهنجا پيارا دوستو بزرگو، الله سائين مصطفيٰ جي صدقي اسان سان حساب رکيو ئي ناهي. اوهان سبحان الله پڙهندا وڃو، رب ٿو فرمائي سبحان الله جي بهاني به توهان کي بخشي ڇڏيندس. ڪجهه پڙهو ته سهي منهنجا پيارا دوستو، سڀ چئو سبحان الله. ڀلا هڪڙو شعر به ٿي وڃي محبوب جي نعت، قيامت جي ڏهاڙي محبوب ڪريم پنهنجي ڪمليء تي نعت خوانن کي ويهاريندا. ثنا خوان منهنجي حبيب جي چادر تي، ان کان مٿي ٻيو ڪهڙو مقام ملندو. واھ واھ حسن جمال مبين تيرا سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله نعت جي نعت ۽ جهوليون نيڪين مان ڀرجي وڃن سبحان الله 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 واھ حسن جمال مبين تيرا سبحان الله سبحان الله اري يي چاند ستاري اور سورج سب تيري ضيا سي روشن هي. چنڊ ۾ نهار، ڪتين ۾ نهار، تارن ۾ نهار، جيڏانهن نهاريندين مصطفيٰ جو نور نظر ايندو. يي چاند ستاري اور سورج سب تيري ضيا سي روشن هي. هر ذري ۾ تيرا جلوه سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله منهنجو سهڻو محبوب حديث بيان پيو ڪري، واقعو بيان پيو ڪري، سهڻو محبوب بيان ڪندو وڃي، صحابه پيا چون مٺي آواز ۾ سبحان الله. گنهگارن جو شان ٻڌي سڀ پيا چون سبحان الله. منهنجي سهڻي محبوب فرمايو، اي منهنجا اصحابو توهان ضرور حيران ٿيا هوندا. سائين حيران ڪيئن نه ٿيا هونداسين، الله اسان تي ايڏو وڙ فرمايو آهي جو سڀني ملائڪن جو قل هو الله جو پڙهيل ثواب اسان کي ٿو ملي. منهنجي حبيب فرمايو، مون کي رب ڪريم جي ذات جو قسم آ، جنهن جي دست قدرت ۾ مان محمد جي جان آ، قصو ختم ڪونهي اڃا اڳتي ٻڌو. سائين ٻڌايو، منهنجو سهڻو محبوب پنهنجي سهڻي پياري زبان مبارڪ سان اها زبان ما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ جنهن زبان جي باري ۾ الله سائين فرمايو راڻا زبان تنهنجي آ ٻول ٻوليندو تون آهين پر ڪلام مان رب جو هوندو آهي. ان زبان تي ڳالهائڻ وارو مان رب العالمين پاڻ هوندو آهيان. منهنجو حبيب ڪريم پيو فرمائي، او منهنجا پيارا صحابو! مون ڏٺو ته جبرئيل جي پرن تي لکيو پيو هو، قل هو الله احد. ميڪائيل جي پرن تي لکيو پيو هو، الله الصمد. عزرائيل حضرت اسرافيل جي پرن تي لکيو پيو هو، لم يلد ولم يولد. حضرت عزرائيل جي پرن تي لکيو پيو هو، ولم يڪن له ڪفوا احد. الله تعاليٰ جي ذات بابرڪات مون سان وعدو فرمايو آ، او منهنجا سهڻا محبوب! جيڪو تنهنجو امتي هڪ دفعو سورة اخلاص پڙهندو آ، ان کي توريت، زبور، انجيل جي پڙهڻ جو ثواب ملندو. توريت، انجيل. انجيل، زبور اسان نه ڏٺا، پر جيڪو قل هو الله احد پڙهندو آ، گهر ويٺي ان کي انهي ٽنهي آسماني وڏن ڪتابن جي تلاوت جو ثواب ملي ويندو آ. جيڪو سورت صحابه سبحان الله سبحان الله بهول فرمايو اڃا به بس ناهي. ٻڌو ته ٻڌايان. سائين ٻڌايو. منهنجي سهڻي محبوب فرمايو ابوبڪر صديق کي سڃاڻو ٿا؟ مون عرض ڪيو هو ته خلفاء راشدين جو شان به انهيء سورت مبارڪ ۾ ٻڌائيندس. صديق اڪبر کي سڃاڻو ٿا؟ سائين ڪيئن نه توهان جو يار غار، توهان تان سر قربان ڪرڻ وارو. وہ صديق اڪبر همراز احمد رها عمر بحر ۾ جو دمساز احمد. صديق اڪبر جون قربانيون، صديق اڪبر جا دين اسلام تي احسان، منهنجي سهڻي محبوب فرمايو، سڀني جي احسانن جا بدلا ڏئي چڪو آهيان، صرف صديق جي احسان جا بدلا نه چڪائي سگهيو آهيان. قيامت جي ڏهاڙي مان ۽ منهنجو رب ملي پوء صديق اڪبر جا احسان لاهينداسين. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ايڏو منهنجي حبيب جو پتنگ پروانو آ، معراج واري رات جڏهن گهاري محبوب واپس آيا، صديق اڪبر ٻانهون ٻڌي بيٺو آ، عرض ٿو ڪري يا رسول الله! هر سفر جو ساٿي ته آئون هوندو آهيان، هر سفر ۾ مان توهان سان گڏ هوندو آهيان، ان عظيم سفر ۾ توهان جو رفيق ڪير هو، غلام ڪير هيو؟ منهنجي سهڻي محبوب فرمايو، اي صديق اڪبر! جبرئيل امين هيو. پوء قبلا! توهان سان وفادار رهيو، جيئن آئون توهان سان وفادار هوندو آهيان، ائين وفادار رهيو آخر تائين. منهنجي سهڻي محبوب فرمايو، هليو، پر سدرة المنتهيٰ تي رڪجي ويو. سدرة المنتهيٰ تي پوء انڪار ڪري ويهي رهيو ته محبوبا! اڳتي نه هلندس، اڳتي هڪڙو پر اڏامان ته منهنجا ساڍا 600 پر رحمتي سڙي ويندا، اڳتي نه هلي سگهندس. جبرئيل جا پر پيا سڙن، مديني وارو سائين جتيء سوڌو هليو پيو وڃي. مان جهڙي جو تڙي ته به ٻانهي ٻاروچن جي، حجت هوت پنهونء سين مون ڪميني آ ڪئي، هو جا پائن پير ۾ مان تنهن جتين جيهي، پر وساري ويئي تن ڪيچن ري ڪيئن رهان. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جو فرمان مولا مون کي عبداللطيف ڇو بنائي، مون کي ڀٽائي گهوٽ ڇو بنائي، محبوب جي قدمن جي جتي بنايان ته ان بهاني اچي عرش ڏسي وڃان ها. جبرئيل جا پر پيا سڙن، محبوب ڪريم جو فرمان اسان جي سفر جي ابتدا ئي هاڻي ٿي ٿئي. اتي رڪي ويو، چي اڳتي نه هلندس، پر سڙي ويندا. پوء اتي بيهي رهيو، اڳتي اسان اڪيلا وياسين، اهو نه هليو. الله اڪبر، صديق اڪبر اٿي بيٺو آ، عرض ٿو ڪري يا رسول الله، جبرئيل هيو، غلام هيو، خادم هيو، پر عاشق نه هيو، جيڪڏهن صديق اڪبر توسان گڏ هجي ها، منهنجا پيارا حبيب سڙي وڃي ها، تنهنجي جند نه ڇڏي ها. نعري تڪبير نعري رسالت نعري تهذيب نعري حيدري نعري غوثيه جماعت اهل سنت علماء اهل سنت. زنده باد جي سر. ڀٽائي گهوٽ فرمايو. اصل عاشقن جو سر نه سانڍڻ ڪم، سو سرن کان اڳرو سندو دوستان دم، هي هڏو ۽ چم گهوريو جان محمد تان. عشق جو ڪمال ته ٻڌ، صرف چڻگ ملي وڃي هڪڙي چڻگ، ذرا پنهنجي جڳهه تي هڪڙي نه چڻگ ملي وڃي ٻيڙو ئي پار ٿي وڃي. عاشق عشق سين نرالو آ. ٻر ٻر اڱار ٻه دفعو ٻرن، هڪڙا ٻارڻ ٻاريا ٻيا دوڌي منجهه دکن، او وري لوهارن ميڙي رکيا مچ تي. ڀٽائي فرمائي ٿو ته عشق جو اهو ڪمال آ جو اڱار وانگر ڪوئلي وانگر بار بار ٻرڻو پوندو آ. عاشق جي مٿان بار بار امتحان ايندا آهن. صديق اڪبر ٿو فرمائي، عرض ٿو ڪري يا رسول الله! اهو خادم هيو، غلام هيو، پر عاشق نه هيو، جي عاشق هجي ها ته سڙي وڃي ها ۽ تو سان بيوفائي نه ڪري ها، رهجي نه وڃي ها. آء جيڪڏهن صديق هجي ها، پيارا! ٻانهون ساڙي ويهي رهان ها، پير سڙي وڃن ها، جند جان سڙي وڃي ها، پر منهنجا محبوب توسان بيوفائي نه ڪيان ها. توسان بيوفائي نه ڪيان ها. اهو آ عشق جو ڪمال. عشق جو ڪمال. رب کان دعا گهرندا آهيون ته عشق ملي. عشق جو ذرو نصيب ٿئي. عشق. عشق وڏي شيء آ. منهنجا پيارا دوستو! علامه محمد عمر شهاب الدين سهروردي رحمة الله عليه جي خدمت اقدس ۾ حضرت قلندر بادشاهه حضرت غوث باهولت زڪريا ملتاني، قطب عالم رحمة الله عليه ۽ شيخ سعدي شيرازي چارئي بزرگ آيا سي غوث پاڪ ته وڏو لنبو واقعو آ شارٽ ڪري سي غوث پاڪ جن ته هليا ويا آهن پر هاڻي توهان جي باري ٻڌوسين توهان وٽ سڀ ڪجهه آهي توهان خليفا آهيو اسان تي ڪرم نوازي ڪيو ڪجهه فيض ڏيو سائين فرمايو گهرو ڇا ٿا گهرو؟ قلندر بادشاهه اٿي بيٺو سائين مون کي قلندري ٿي کپي شهاب الدين سهروردي رحمة الله عليه فرمايو اڄ کان پوء تون قلندر آهين. ويهه وڃي وٽ تن قلم جني جي هٿ ۾، انگ مٽائي اڳيان وري واري ٻيا لکن، پنون سو پارين جنهن ۾ ملڻ محمد جو. آ آ وڃ قلندر هليو ويو. قطب عالم، سائين مون کي قطبيت ٿي کپي. بابا وڃ اڄ کان پوء تون قطب آهين. توکي ماڻهو پاڻهي قطب چوندا هليو وڃ. غوث پاڪ جو فيض جاري ٿي ويو. منهنجا پيارا دوستو! حضرت غوث بهاءالحق زڪريا ملتاني اٿي ويو. سائين مون کي مقام غوثيت کپي. سائين فرمايو هليو وڃ. اڄ کان پوء توکي غوث چوندا. غوث بهاءالحق زڪريا ملتاني، توکي ماڻهو پاڻهي چوندا هليو وڃ. هي ٽيئي بزرگ هڪڙي پاسي ويٺا. شيخ سعدي شيرازي ٻانهون ٻڌي اٿي بيٺو. عرض ٿو ڪري قبلا! نه غوثيت ٿي کپي، نه قلندري ٿي کپي، نه مون کي مقام قطبيت ٿو کپي، اي منهنجا پيارا مرشد ڪامل مون کي عشق جو عشق جي چڻگ ٿي کپي. مون کي صرف عشق جي چڻگ. ڪتاب لکن ٿا، جيئن شيخ سعدي رحمة الله عليه جي زبان مان عشق جي چڻگ نڪتي آ، شهاب الدين سهروردي جي زبان مان دانهن نڪتي ۽ بيهوش ٿي ڦٿڪڻ لڳو. گهڻي دير کان بعد جڏهن هوش ۾ آيو. شيخ سعدي لرزيو ته شايد بي ادبي ٿي آ، گستاخي ٿي آ، ڪا غلطي ٿي آ. عرض ڪئي قبلا! ايڏو وڏو سوال به ته ڪانهي. شهاب الدين فرمايو، سعدي! وڏو سوال ته ڪونهي، پر اهڙو سوال آ جنهن کي اڃا شهاب الدين به حاصل ڪري نه سگهيو آ. سائين قلندري پيا ورهايو، قطبيت پيا ورهايو، غوثيت پيا ورهايو، هي ڪا وڏي ڳالهه؟ سائين فرمايو، اها وڏي ۾ وڏي ڳالهه آ. اها چڻڪ جنهن کي ملي وڃي ان کي نه غوثيت جي پرواهه آهي نه قلندري جي پرواهه آهي نه قطبيت جي پرواهه آهي اهو ٻنهي جهانن کان آزاد آهي. الله سائين شل عشق جو ذرو عطا فرمائي. عشق ملي وڃي ٻيڙا ئي پار ٿي ويندا. عشق ملڻ سان الله سائين شل سڀني کي عشق جو ذرو ذرو نصيب فرمائي. صلوات منهنجي پياري حبيب تي. اللهم صل علي سيدنا و مولانا و شفيعنا محمد و آله و اصحابه اجمعين. دوستو بزرگو الله جي محبوب فرمايو، مون ڏٺو ته ابوبڪر صديق جي پيشاني تي لکيو پيو آ قل هو الله احد. حديث کولي ڏيان. قل هو الله احد ابوبڪر صديق جي پيشاني تي لکيو پيو آ. واه سهڻا تنهنجي نظر تان قربان. صديق اڪبر جي پيشاني جي اندرين پاسي قل هو الله احد لکيو پيو آ. ڪنهن کي به نظر ڪونه ٿو پيو اچي پر مديني وارو سائين ڏسي رهيو آهي. اري جيڪو چم کان هيٺان قل هو الله لکيل ڏسي سگهي ٿو ان کان اسان ۽ توهان به پري ناهيون. اسان ۽ توهان کي به ڏسي رهيو آهي. منهنجا پيارا دوستو بزرگو! الله تبارڪ و تعاليٰ جو پيارو حبيب صلّي الله عليه وسلّم پيو فرمائي، منهنجي ابوبڪر صديق جي پيشاني تي لکيو پيو آ، قل هو الله احد ۽ عمر فاروق جي پيشاني تي لکيو پيو آ، الله الصمد. فاروق اعظم رضي الله تعالٰي عنه، اي فاروق اعظم! الله تعالٰي شل تنهنجو غلام اسان جي پاڪستان جو حاڪم بنائي. اهڙو عادل بادشاهه هاڻي وري ضرورت آ. منهنجا پيارا دوستو! پاڻ اچن ٿا پيا، رستو ڏيو. ڏسن ته رات آڌي آ، هڪڙو مسافر آ، سو ويچارو گهٻرايو پيو آ. فاروق اعظم پڇي ٿو، ادا ڇا ڳالهه آ، پريشان ڇا جي لاء؟ قبلا! منهنجي گهر واري پوري مهينن سان آهي. حمل سان آهي ۽ ويم جي اڄ رات آ، مون کي ايترا پئسا ڪونهي جو آئون دائي کي ڏيان. دائي جو بندوبست ڪونه ٿو ٿئي. غريب آهيان، مسڪين آهيان. الله الله! فاروق اعظم، اسان مؤمنن جو امير، اسان مسلمانن جو امير، منهنجا پيارا دوستو فرمائي ته بيهه، ڪيڏانهن وڃج نه، اچان ٿو. آيو، ننڊ مان پنهنجي گهر واري کي اٿاريو. وقت جو بادشاهه پنهنجي گهر واري کي سجاڳ ٿو ڪري، اي منهنجي راڻي، اٿي هڪڙي غريب عورت جو ويم ڪراء، ان جي خدمت ڪر، تان جو اچڻ واري دنيا کي خبر پئي ته بادشاهن جون راڻيون، بادشاهن جون شهزاديون صرف گهر جي زينت نه بنجن، بلڪه اهي غريب عورتن سان همدرديون به ڪن. انهن جي خدمت به ڪن. اي منهنجي گهر واري اٿي هڪڙي غريب جي خدمت ڪر. منهنجا پيارا دوستو بزرگو ويم ٿي ويو آ ان کان بعد اندران مبارڪباد آئي آ ته پٽ ڄائو آ ۽ منهنجا پيارا دوستو فاروق اعظم فرمايو منهنجي گهر واري توکي لک لک مبارڪون هجن تو هڪڙي غريب جي خدمت ڪئي آ. ان وقت اهو نوجوان ڪنبي ويو آ هي ته بادشاهه جي راڻي منهنجي گهر دائي بنجي آئي آ. حضرت عمر فاروق جي اڳيان هٿ ٻڌي بيٺو آ. قبلا مون کي معاف ڪجو خبر ڪانه هئي. سائين فرمايو ڪا ڳالهه ڪانهي اسان اوهان جي خدمت جي لاء هر وقت تيار آهيون. اوهان مدني تاجدار جا غلام آهيون اسان انهن جي غلامي جي لاء بيٺا آهيون. اهڙي بادشاهه جي ضرورت آ. حضرت سلمان فارسي رضي الله تعالٰي عنه منهنجا پيارا دوستو مدائن شهر جو گورنر آ. اچي ٿو پيو هڪڙو ماڻهو آ اهو ويچارو ٻوري کڻيو اچي ان آ يا ڪوئي شيء آ کڻيو اچي. حضرت سلمان فارسي کي ڏسي سوچيائين ته اهو شايد مزدور آ. چي وا مزدور هي ٻوري کڻي هل شهر ۾ ڪرايو وٺج. حضرت سلمان فارسي اها ٻوري کڻي ڪلهي تي رکي جڏهن شهر بازار ۾ آيو آ ماڻهو اٿي کڙا ٿيا هي السلام عليڪم يا امير المومنين السلام عليڪم يا امير المومنين هي ويچارو ڪنبڻ لڳو ته جنهن کي مون مزدور سمجهيو آ سو ته هتي جو گورنر آ. سو هتي جو امير آ، قبلا مون کي معاف ڪجو. سائين فرمايو، نه نه، محمد جا غلام محبوب جي امت جي خدمت جي لاء پيدا ڪيا ويا. تون ڪو فڪر ئي نه ڪر، الله تعاليٰ اهڙا بادشاهه اسان ۽ توهان کي نصيب فرمائي، اهڙا حاڪم اسان ۽ توهان کي نصيب فرمائي. فاروق اعظم جو دور آ، امير المومنين عمر فاروق رضي الله تعاليٰ عنه رات جو چوڪي ڏيندو پيو اچي، گڏ پاڻ سان اسلم غلام آ، هڪڙي گهر کان روئڻ جو آواز پيو اچي، هنڊي چڙهي پئي آ، دروازو ٺوڪايو. ڏٺو هڪڙي مائي آ، چند ٻچا آهن روئن ٿا پيا. سائين فرمايو مائي صاحبه ڪهڙي تڪليف پريشاني آ؟ پاڻ نه سڃاتو ته هي اسان جو امير آ يا فاروق اعظم آ. پاڻ فرمايو ادا پڇڻ وارا ٽي ڏهاڙا گذري ويا آهن غربت لڳي پئي آ ڪنهن کان گهران ٻچا يتيم آهن انهن کي ڪيئن پاريان. او منهنجا پيارا ڀاء پڇڻ وارا ڪو به هي هنڊي مون پاڻيء جي چاڙهي ڇڏي آ اهو ٽوڪندو پيو آ ٻچن کي دلاسو پئي ڏيندي آهيان. ٻچڙا ان دلاسي ۾ سمهي پوندا آهن پر اڄ بک گهڻو ستايو آ، سمهن ڪونه ٿا پيا. پاڻي ته کجي ويو آ پر هو سمهن ئي ڪونه ٿا پيا. فاروق اعظم رضي الله تعالٰي عنه جي پيرن کان زمين نڪري وئي آ. پاڻ منهنجا پيارا دوست ڀڄندا پيا اچن ۽ جڏهن ٻاهر نڪتا آهن ان وقت مائي ٿڌو ساهه ڀريو چيائين هاڻي اسان جي ان بساب خمساب جي باري ۾ امير عمر کان الله سائين پڇندو قيامت جي ڏهاڙي جنهن جي بادشاهي ۾ اسان جو هي حال آ. سائين پوين پيرن تي واپس موٽيا، خزانو کوليائون، منهنجا پيارا بيت المال جو دروازو کولي، ان اٽو چانور جو ڪجهه به ان حساب سان اهو کڻي ڪري ٻوري ۾ بند ڪيائون، ڪلهي تي رکيائون، پاڻ فرمايو، او غلام! هاڻي آئون ٻوري ٿو کڻان، توهان مون سان گڏ هلو، منهنجا پيارا غلام اڳيان وڌيو آ، قبلا ٻوري آئون ٿو کڻيو هلان، سائين فرمايو، او غلام! تون هتي ته بار کڻندين، پر قيامت جي ڏهاڙي ته منهنجو بار ڪونه کڻندين. اها منهنجي ذميداري آ، قيامت جي ڏهاڙي رب مون کان پڇندو، انهي جي ڪري ٻوري مون کي کڻڻ ڏي، اهو بار مون کي کڻڻ ڏي. سائين بار به کنيو اچي، اکين مان زارو زار ڳوڙها ڪيرائيندو پيو اچي، دروازي تي آيو آ، پاڻ ٿو باهه ٻاري، پاڻ ٿو هنڊي پڪائي، منهنجا پيارا دوستو کاڌو پيتو تيار ٿو ڪري، غلام اسلم راوي آ، پاڻ فرمائي ٿو امير عمر او باهه کي ڦوڪون ويٺو ڏي ته ڏاڙهي مبارڪ مان دونهن پيا نڪرن سو اکين سان ويٺو ڏسان. امير المومنين ان يتيم ٻارن جي خدمت ڪري رهيو آ، ان رن زال جي خدمت ڪري رهيو آهي، پنهنجي هٿن سان ماني ڪچڪي کارائي ڪري منهنجا پيارا فارغ ٿيو آ، ان وقت ۾ مائي ٿي چوي يا الله! تنهنجي مخلوق ۾ کوٽ ڪونهي، ههڙا جوان به موجود آهن، پوء تو امير عمر کي بادشاهي جون واڳون ڇو ڏنيون آهن؟ ههڙا به ته جوان موجود آهن. فاروق اعظم ٻڌي پيو، پاڻ آخر ۾ فرمايو، او مائي صاحبه! جي منهنجي عمل کان خوش آهين ته پوء امير المومنين کي اها غلطي معاف ڪري ڇڏ. عمر کي معاف ڪري ڇڏ، عمر تي وڏا بار آهن، عمر تي ٻيا به ڪم ڪار گهڻا آهن، ان کان غلطي لغزش ٿي وئي آهي، لهٰذا تون ان کي معاف ڪري ڇڏ. مائي چيو ٿي، جوان تنهنجي صدقي مون امير عمر کي معاف ڪري ڇڏيو. اهڙي بادشاهه جي اسان ۽ توهان کي به ضرورت آهي. حضرت ابوبڪر صديق جو وصال ٿيو آ، حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه گادي سنڀالي آ، ٽي ڏينهن گذريا، فاروق اعظم اٿي بيٺو آ، مجلس ڪوٺائين، پاڻ فرمائين، امير المومنين حضرت ابوبڪر صديق کي ويندي ٽي ڏهاڙا گذريا آهن، ڀلا ٻڌايو آئون ان جي نقش قدم تي صحيح هلان پيو يا نه؟ جيڪڏهن ڪا به مون کان غلطي ٿي آ، صديق اڪبر جي ڪنهن فرمان تي ڪنهن عمل تي مون عمل نه ڪيو آ ته مون کي ٻڌايو. سڀ خاموش، هڪڙو اٿي بيٺو. عرض ڪرڻ لڳو، فاروق اعظم! سڀئي ڪم ڪرين ٿو پيو جيڪي ابوبڪر صديق ڪيا، پر هڪڙي ڳالهه تو ۾ نٿو ڏسان جيڪا مون ابوبڪر صديق ۾ ڏٺي. پاڻ فرمايو، ٻڌاء، هلي آ اڳتي ٻڌاء. منهنجا پيارا اڳيان آيو آ. عرض ٿو ڪري، فاروق اعظم! آئون روزانو ابوبڪر صديق کي ڏسندو هوس ته هن جبل جي هن پاسي ويندو هو. روز ويندو هو، پر جڏهن کان توهان ويٺا آهيو ايڏانهن ويندي مون توهان کي نه ڏٺو آ. اها خبر ناهي ڪهڙو راز هو ڇا هو، پر اها سنت ابوبڪر جي تو ادا نه ڪئي آ. فاروق اعظم ڀڳو آ. ان جبل جي هن پاسي وڃي ته هڪڙو معذور شخص ويٺو آ، جنهن جون ٻئي ٻانهون ڪٽيون پيون، ٻئي پير گوڏن کان ڪٽيا پيا آهن، اکين کان نابينو آهي. منهنجا پيارا، پڪ ٿي ته صديق اڪبر ان کي ماني کارائيندو هو. ان جي خدمت ڪندو هو، روز هيڏانهن ويندو هو، گهر آيو آ، ماني تيار ڪري، منهنجا پيارا فوري طور تي ان جبل جي هن پاسي ويو آ، ٻڌائي ڪونه ٿو ته آئون عمر آهيان، ماني جو گرهه ڀڃي، جو وات ۾ وڌائين ته ان معذور شخص کان دانهن نڪري وئي، هاء الله! اڄ ابوبڪر صديق دنيا ته نه ڇڏي ويو. حضرت عمر فاروق پڇيو، ادا توکي ڪيئن خبر پئي ته حضرت ابوبڪر دنيا ڇڏي ويو آ؟ عرض ڪرڻ لڳو، قبلا! ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه تان قربان، ابوبڪر صديق کي خبر هئي ته ٻانهون ڪونهيس، پير ڪونهي، نظر ڪونهي، پر ابوبڪر کي خبر هئي ته هن جا ڏند به ڪونهي، پهرين پاڻ وات ۾ مانيء جو گرهه وجهي چٻاڙي پوء مون کي ڏيندو هيو، اڄ جو سڌي سئين ماني پئي وات ۾ اچي ته پڪ ٿي آ ته ابوبڪر صديق جهان ڇڏي ويو آهي. اي منهنجي حبيب ڪريم جا يار، منهنجي سهڻي محبوب ڪريم جا مقرر ڪيل بادشاهه، مؤمنن جا ۽ مسلمانن جا الله تعاليٰ اهڙا امير اسان ۽ توهان کي نصيب فرمائي ۽ انهن جي مزارن تي الله تائين ڪروڙون رحمتن جو مينهن نازل فرمائي. سڀ چئو آمين. صلات منهنجي پياري حبيب تي. اللهم صل علي سيدنا و مولانا و شفيعنا محمد و آله و اصحابه اجمعين. دوستو بزرگو منهنجي حبيب ڪريم صلي الله عليه وسلم فرمايو ۽ لم يلد ولم يولد عثمان غني جي پيشاني تي لکيو پيو آهي. محبوب جي ڳالهه تي بحث ڪير ڪري. سهڻي محبوب فرمايو، آئون ڏسان پيو ته حضرت عثمان غنيء جي پيشاني تي لم يلد ولم يولد لکيو پيو آهي. اهو عثمان غني، اهو عاشق رسول، هڪ ڏهاڙي محبوب جي دربار ۾ آيو، عرض ڪيائين، قبلا! توهان جي دعوت ٿو ڪيان، منهنجي غريب آستاني تي قدم گهمايو. توهان جو مرشد اچي. توهان جو پير ڪامل اچي شهر ۾ ته هر ماڻهو دل گهرندي ته دعوت ڪيان، منهنجو ننگر کائي، سائين قبلا منهنجي ڪکڙن تي پير ڏي من ان جي پيرن جي صدقي منهنجا ٻيڙا پار ڪر. جڏهن محبوب ڪريم جي غلام اسان جي پير ڪامل جو اهو مقام آ ته پوء مديني واري سائين جو ڪمال ڇا هوندو؟ سائين جي قدمن جو ڪمال ڇا هوندو؟ تيري قدمون سي برباد گهر آباد هوتا هي.